حیات بھئی، ٻیا کوئی سارے لائق حکم؟ خیر ہووی، خیر۔ حیاتی ہووی۔ تے اساں جی دوستو، اساں ہݨ ویندے پیوں اپݨے گھر، اچار گھن کیتے تے روٹی کھوسوں، ولا ملسوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ساݙے مشہور چوک، دیسیاں والے چوک دے اتے ایاز چوہے دی دکان ہے وے، چھوٹا جیہا اے ٹھیلا لئی کھڑے وے، پکوڑے مزیدار بݨیندے وے۔ جݙاں علی پور ونڄو یا سیت پور ونڄو، اتھاں سٹاپ لازمی کریسو، ایاز بھائی دے پکوڑے چکھ تے ویسو۔ السلام علیکم فین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، میں ہاں محمد طارق شاہ تے تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پیو، وسیب دا ماݨ طارق شاہ۔ اڄ میں تے میرا دوست فائنلی اساں ہیں ٹائم ہک ایسے سوئمنگ پول تے دھاوݨ ڳئے ودوں۔ ایویں آکھو چلدا تے بور پئے، پاݨی کھارا ہے، لیکن اساں ایکوں سوئمنگ پول ہی آکھسوں، کیونکہ کوئی کرایہ کائنی، کوئی پیسے کائنی، جتنی مرضی آوے دھاں۔ اے ݙیہدے پیو ساری کپاہ ہے پئی تے ایݙوں سوئمنگ پول ہے وے۔ اساں اتھاں دھوسوں، تہاکوں وی ݙکھیسوں۔ کیویں سوئمنگ پول ہے نا سئیں؟ سوئمنگ پول ہے سئیں، خیر پور دا تو روڈ پہ تے ہوں زیادہ سئیں۔ فائنلی اساں کپڑے جیڑھے لاہوݨے ہن، اساں لاہ گھدے سے تے ہݨ اساں دھوسوں سوئمنگ پول۔ فائنلی اساں ایں ٹائم کھاڑے دے وچ پہنچ ڳیوں۔ بابا جی بے غیرتی ہے۔ اوئے لائیو تو نہیں چل رہی، لائیو تو نہیں چل رہی۔ لائیو نہیں چل رہی، ویسے چلے گی۔ کیڑھا سوئمنگ پول ہے سئیں؟ اے خیر پور سادات دے وچ۔ بلے ڈوگر دا۔ ہے نا؟ بلے ڈوگر دا۔ اچھا جی۔ نہیں جی، تاں مزیدار پاݨی ہے، مڑی ہے کھارا تے۔ کیا ڈیلی دے وے؟ ڈیلی دے داواں۔ کیا ہویا سر؟ اساں تے پیسے بھر بھر کے تھکے کھڑے ہاں۔ نہیں یار، سکون دا مفت نہ ہوئی جائے کرو تاں کی 50، 100 دینا۔ صحیح ڳالھ ہے۔ چل، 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 چل۔ میں چاہوں کہ پورا کر گھنو اڄ۔ بابا جی بے غیرتی ہے۔ ہاں، بھائی، مزہ آ رہا ہے کہ نہیں آ رہا؟ بہت مزہ آ رہا ہے، بہت۔ آپ کو آ رہا ہے؟ ہݨ اساں اتھاں کھیݙوں واری واری۔ وہی نشان ہے، مزہ آندا پیا۔ واری واری کھیݙوں ولا اپݨا۔ اوئے، انجوائے کرے۔ چپل والی بچہ آئے گا، بندے دا پتر۔ نہ، نہ، چپل۔ اے لے لا۔ اوئے، اوئے۔ بھائی جان، آپ بھی آئیں، نہائیں یہاں، بہت مزے ہیں۔ فری، کوئی ٹکٹ نہیں ہے، کوئی پیسے نہیں ہے۔ ٹھنڈا پانی ہے۔ دوستو، اساں ہݨ کھیݙسوں اتھاں واری واری، واری واری کھیݙ تے ولا جیڑھا بھی ہتھ جیکوں جیڑھا لا ویسی، او واری ݙیسی۔ ایویں نا سئیں؟ واری واری کھیݙ تے ویسی نہیں ہونا نا۔ بھی جیکوں ہتھ لا گھدو سے او واری ݙیسی۔ اساں ہݨ اتھاں واری واری کھیݙسوں، اوں توں بعد ولا تساں انجوائے کرو، اساں وی انجوائے کریندے پیوں۔ ہاں، ویڈیو مکمل ݙیکھݨی ہے۔ ݙیکھو، چھوہر سارے کھیݙدے وی پئے۔ لڑو نا۔ بڑا، بڑا۔ ہتھ نہیں لاوݨا آندا کہیں۔ آ جا۔ آ جا۔ آ جا۔ ساݙا چینل ہے یوٹیوب دا، تساں بھائی جان کنے۔ ادھر آ، ادھر آ۔ چندرا۔ واری واری کھیݙدے پئے نا، سمجھا لو۔ ہاں، ٹھیک ہے دوستو، اساں تھوڑا دھاں گھنوں ولا انجوائے کریسوں۔ بابا جی، سب کو دے گیا۔ بابا، او ذرا واری واری کھیݙ۔ اساں تھوڑا واری واری کھیݙ گھنوں، ہوں توں بعد ولا اساں تہاݙے نال جڑے رہسوں۔ ڳئے نے۔ کیویں مار ٹپے مار۔ ہاں۔ کیویں استاد؟ زور تے مارو، ایویں کہ او مرݨ والا ہووے۔ بڑی چس ہے دھاوݨ دی، جیڑھی چس ہے، بڑا ساکوں مزہ ہے۔ یقیناً اڄاں ساݙے بندے دھندے کھڑے ہن، ساݙے جیڑھے دوست ساݙے نال آئے ہن، بڑا مزہ ہے، بڑا وی آئی پی ماحول ہے۔ اتھاں کھاݙا وی ماشاءاللہ ٻہوں پکا ہے۔ مارو سئیں۔ اے ٹپے مریسن بھائی جان ہوݨی، تہاکوں ݙکھیسن ٹپا مار تے۔ ہے جی، مزہ آندا پئے؟ وی آئی پی، بڑا مزہ آندا پئے بھائی جان۔ اتنی چس ہے، اتنی چس ہے کہ تہاکوں کیا ݙسوں، جھکا وی ہے وے، مزیدار پاݨی، ٻہوں چنڳا پاݨی ہے۔ ماحول کیویں اتھاں؟ بہت ٹائٹ ہے۔ ہے جی، لوک تاں دوروں آندے ہوسن۔ پرے پرے چوں آندے، پرے پرے، جی ہاں۔ میں سوئمنگ پول توں جوڑ کائنی کہ ݙیکھو کھلا کھاݙا ہے۔ وی آئی پی ہے، مفت ہے، فری ہے۔ تازہ کوئی پیسہ ہی نہیں۔ مطلب تازہ بور سے فریش چلدا پیا۔ جی، جی۔ تازہ پاݨی والا، لوک جوں آندے ہوسن اتھاں دھاوݨ۔ جی۔ ہݨ تساں ٹپا مارو، ساݙے دوستیں کوں ݙکھاؤ۔ اے ہݨ بھائی جان ہݨ ٹپے مریسن۔ مارو سئیں۔ کوئی زہر کائنی۔ اچھا، او بندے زہر کائنی، تساں اتھاں نکل آئے ہو۔ ہݨ ݙے سوال، کیویں؟ ٹائٹ ماحول ہے۔ مزہ آئے ٹپا مارݨ دا۔ حال سݨاؤ۔ مزہ آ رہا ہے یار، بہت۔ طبیعت؟ صحیح ہے، مزہ آندا بھائی؟ مزہ آ رہا ہے؟ یہ دیکھ، اس کو مزہ آ رہا ہے۔ یار۔ مزہ تو بہت آ رہا ہے۔ مزہ بہت آ رہا ہے۔ یہ مر رہا ہے، یہ۔ کافی زیادہ چھوہریں کوں تاں مزہ آئے دھاوݨ نال تے چس آئی پئی تے خود نکلݨ دل نہیں آہدا اتھوں ساݙے کوں۔ یقین منو، 1:30 the time تھیندا پئے، روٹی دا وی ٹائم تھیا پئے، لیکن فی الحال بکھ کائنی، کیونکہ پاݨی جو کھڑوں بکھ کیا لڳسی۔ میرا صحیح بھائی جان، روٹی the time we ہے، لیکن پاݨی جو کھڑوں بکھ کائنی۔ دھاوݨ دا موسم ہے، گرمی جو زیادہ ہے۔ اے ہݨ لائٹ ہے جیڑھی چلی ڳئی، بجلی ڳئی سارے پاسے۔ تاں ہݨ آہدے پئن جیڑھا نا بور کل چلسی، کل۔ مٹھو؟ ہاں۔ بور ہݨ کل چلسی۔ ہݨ بور کل چلسی، اے وی دوست دھاوݨ آئے ودے ہن تے بور اے جیڑھا بند تھی ڳئے۔ کل آوے بھائی جان۔ اساں ایں ٹائم فائنلی ݙیسیاں والے چوک تے آئے، تھوڑا جیہا اڳی تے تھی۔ ہاں بھائی صاحب۔ تے پکوڑے گھندے پیوں، ولا اچار گھنسوں، ولا ڄل تے کھوسوں روٹی۔ کیویں پا ہن پکوڑے بھائی جان؟ 70 روپے۔ 70 روپے پا ہن وے پکوڑے، ساݙا اپݨا جیڑھا دیسیاں والا مشہور چوک ہے وے۔ تے مٹھو کتنے لڳدا پئے؟ سائیں، میں 50 روپے میں۔ 50 روپے کے یہ مٹھو لے رہا ہے پکوڑے اور میں اچار کا پتہ کر کے آتا ہوں۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ اچار ہے؟ اچار ہے۔ کتنے والا ہے؟ 10 روپے۔ ݙے ہاں۔ چاچا، کیا حال ہے؟ اے ویڈیو بݨدی پئی ہے۔ ݙو ݙے ݙے، ݙو۔ اساں اچار گھن گھدے سے، ہݨ ویسوں روٹی کھاسوں۔ میں گھن آیا اپݨا 20 روپے دا اچار گھن آیا۔ تساں چھکی پیو، میکوں تے کھواؤ یار۔ آؤ سئیں طارق بھائی، سموسے کھاؤ سائیں۔ یار، اینکوں پلیٹ بݨواوݨا ہے تے او کٹ نہ ݙیوے۔ یار، تساں کھاؤ سائیں۔ اچھا، توں رکھ تے میکوں تھوڑے جا ݙے۔ چٹنی میکوں ٻئی پا ݙیوں گا۔ اچھا، مطلب پکوڑے کھا رہے ہیں۔ کتنے دے ݙینا بھائی؟ پلیٹ ہے؟ میرے گھر لسی ہونی ہے۔ تھوڑی جی ٻئی سٹ ہے۔ ٹھیک ہاں، لسی ہونی تیرے گھر، طارق؟ توں کیا کرݨی؟ یار، بندے کوں ݙتا کر۔ ٹھیک ہوں۔ ہاں۔ چٹنی تے پاݨی والی ہے، لیکن لسی نہیں یہ والا، میں ہݨ کیا کر سکدا؟ لسی دی محتاج ہے۔ ڳالھ تے اے ہے نا۔ ایاز چڑھے دی دکان تے اساں سموسے کھادے سے، ݙو ݙو پکوڑے وی چھکے سے، ہݨ چٹنی پینے پیوں۔ بوتل سوچا گیا نا پلا۔ بوتل اتھاں پیتی نہیں تے۔ او تاں مہمان پلائے سائیں۔ ایاز بھائی، جی سائیں۔ مہمان پلاوے یا اساں پیوں، پی تے گھدی ہے نا۔ وہ الگ بات ہے نا۔ غلام شبیر، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش تکڑا ہی؟ مزاج ٹھیک ہے؟ اے سئیں ساݙے بستی شاہ کہیریں دے وچ جیڑھی دکان ہے، مشہور دکان، ایم شاہد کریانہ سٹور، ہے نا سئیں؟ جی، جی۔ اے اوندا ابو جان ٻیٹھے وے، اے ہݨ رہ ڳئے وے سکھر۔ سکھر دا ایندے کنوں حال پچھوں بھئی گرمی کیویں آئی اتھاں؟ گرمی آئی سئیں؟ ݙاڈھی۔ گرمی کیویں آئی سکھر اچ؟ ݙاڈھی آئی سئیں۔ تنخواہ منخواہ ݙیندے رہ ڳئے ٹائم تے، روٹی پاݨی؟ ہر شے ملدی رہ ڳئی ہے۔ پنڈ کنوڑا چاہیو؟ ہاں۔ چلو سئیں، ماشاءاللہ۔ گزران کرے والا بہت۔ سیزن چنڳا لڳ پئے؟ ہاں، چنڳا لڳ پئے۔ کتی ڄہاڑے لا آیو؟ میں 10، 12 لا آیا۔ 10، 12 ڄہاڑے دا سئیں سیزن ہوندے وے، اپݨی پنڈ گندوڑا تھی پوندے۔ سݨیے وے سئیں، پنڈ گندوڑا وئی قتل پنڈ چا آیو سن۔ ایویں نا سئیں؟ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے دوستو، جتھاں اساں پکوڑے نہیں سے کھادا، ایاز چڑھوئے دے چھوٹے جا یعنی کہ پھٹا ہے تے اوندے اتے ریڑھی دے اتے شودا گھر واسطے، یعنی کہ مزدور آدمی ہے اے وی، ہے نا سئیں؟ ہاں، چھوٹی موٹی ٻالیں واسطے پکوڑے ویچ تے اپݨا گزران کیتی پئے۔ مہنگائی دا دور تاں تہاݙے سامݨے ہے پیا۔ گھیو او ہے جیڑھا 310 روپے کلو تھی ڳئے۔ چینی دا پتہ کائنی، اڄاں تے مہنگائی تھی نہیں ویندی، 110 تھی ڳئی ہے۔ ایویں نا سئیں غلام شبیر؟ 110 ہے نا؟ ہاں۔ 110 روپے چینی ہݨے نال تھی ڳئی ہے۔ جی ہاں۔ تے تساں جیویں خیرپور سادات دو ویسو تاں دیسیں والے چوک تے بریک لا تے اتھاں پکوڑے لازمی کھوسو۔ بڑے وی آئی پی پکوڑے، مزہ آیا نہیں آیا؟ جی ہاں، مزہ آیا۔ چٹنی وی آئی پی اور مزیدار سموسے ٻہوں چنڳے۔ جی دوستو، ولاگ کوں اتھائیں کریندے پیوں ختم، ملسوں ہک نیکسٹ تازے ولاگ دے وچ۔ اللہ حافظ۔